شاہدہ رشید دے ولوں تمام احباب دی خدمت وچ عقیدتیں بھرا سلام۔ السلام علیکم۔ ہک سرائیکی غزل تمام احباب دی خوبصورت سماعتیں دے نذر۔ پچھاویں کوں ݙیکھ پچھاواں پیا ٻاکے۔ پچھاویں کوں ݙیکھ پچھاواں پیا ٻاکے۔ اے کھوندا ہے میکوں سب کہیں کوں آکھے۔ پچھاویں کوں ݙیکھ پچھاواں پیا ٻاکے۔ اے کھوندا ہے میکوں سب کہیں کوں آکھے۔ میݙے گھر دے اندروں لوکو ݙیݨیں پھر ڳئن۔ میݙے گھر دے اندروں لوکو ݙیݨیں پھر ڳئن۔ کوئی در نہ کھولے نہ کندھی توں جھانکے۔ کوئی در نہ کھولے نہ کندھی توں جھانکے۔ میݙے کپڑے لیراں ݙنگر ڈھور لڑھ ڳئن۔ میݙے کپڑے لیراں ݙنگر ڈھور لڑھ ڳئن۔ صبر کر غریبا میکوں کوئی نہ آکھے۔ صبر کر غریبا میکوں کوئی نہ آکھے۔ اے شرفا وݙیرے تے زردار سارے۔ اے شرفا وݙیرے تے زردار سارے۔ وݙیپا ݙکھیندن ساݙی خیر کھا کے۔ وݙیپا ݙکھیندن ساݙی خیر کھا کے۔ وݙا ماݨ تیکوں ہے اپݨی وݙائی دا۔ وݙا ماݨ تیکوں ہے اپݨی وݙائی دا۔ پوریسن ساݙے وانگ کھٹڑے تے چا کے۔ پوریسن ساݙے وانگ کھٹڑے تے چا کے۔ شاہدہ لہو رنگ اسمان تھی ڳئے۔ شاہدہ لہو رنگ اسمان تھی ڳئے۔ کوہیندا پئے بے گناہ کہیں دی جا تے۔ کوہیندا پئے بے گناہ کہیں دی جا تے۔ کوہیندا پئے بے گناہ کہیں دی جا تے۔ کوہیندا پئے بے گناہ کہیں دی جا تے۔